اسحلك سحل والله. والله. اقول لكم شنو امي طالعه؟ ايه راح السوق. يعني ما سوت ريوك غدا شيء ان شاء الله. قوم قوم انت سوي معاهم، قوم انت سوي كذا، قوم. لا هو خير، هو انا ما علي. قوم حسوني قوم. لا هو خير، هو انا ما علي. زين اللي يخسر من عندكم يقوم هو يسوي غدا. ماشي. زين؟ يلا. والله ما اخليك تقوم عيني. اوف. سحل سحل. منو فاز؟ طلع هو. 3. يعني من حيخسر؟ اليوم اريدك تسوي لنا تمن وقيمه ودولمه، وتسوي لي تسوي شنو؟ تسوي اريد صاج، ورايد اليوم اشتري صاج مال قص، ورايد انتبه وياي في اللعبة، وسوي شنو بعد؟ سوي برياني وعليه دجاج وسوي مقلوب، وانا كل ما راح اكل اكل بس الصاج مال دجاج. عاجبني اليوم دجاج، لا بس دجاج اليوم عاجبني اكل دجاجه. اي يعني نص دجاجه كافيه، مو لو تسوي دجاجه كاملة. ومبين احنا ما عندنا باقي بس بوتيته، بس انا شنو؟ خلي فوقها نكهة بوتيته، سوي قلي وخلي فوقها نكهة مال دجاج. مو احس انا قاعد اكل دجاج، صح؟ ايش قلت؟ يابا كافي ثمرتنا وحنخسر من وراك. الله احترامات زايدة. يلا كمل يا عم تسوي الاكل. وحنخسر من وراك. يلا كمل. غبي. حكم تخوتي حكم تخوتي. حكم لو انت ما تعرف تلعب عيني. يلا يا معودين ما خلصت؟ لا. كيف بقى؟ يلا خلصت. قوم سوي لنا اكل قوم. يلا يلا قوم يلا. يلا قوم يلا قوم قوم سوي الاكل. سوي عيش قوم. يلا يلا وانا حق عليك مادي وانت تجيب لي الاكل لهناك. تعالي وياك شنو؟ بعدي. شوف اليوم شلون حق الاكل حسوي لك شوف. صار وين صار هذا؟ لك كم صرت معاول؟ طبعا مسحت تسوي. كملت؟ ايه تريد تذوقها؟ اي والله تريد. لك حرام حرام. هذا الله مكنك عليه بوتيته ومحروقه، طيح الله حظك. وما عندي طاوة. والله اللي مد ايدك كسرك. لا عندي اشتري. لوك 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 واحد لوك. واحد واحد. انقلب انقلب. مد ايدك على بوتيته، مد ايدك ثلاث. ما اريد حطيت بوتيته ما اريد. يلا يلا اكلوا، ما اريد. شفت ما اريد. انت ما تشتهي لك. وين ما البوتيته؟ جيب جيب. اي صدق والله انا ما عندي التطبيق مال طلباتي، اراسلهم هم يجيبون لك. اي والله سيجيبون لك اللي هناك. زمان إذا جعت لو تروح تشوف شكو بالثلاجة، لو تنتظر ست الحبايب تسوي لك أكل. اتطورت الدنيا وصارت تقدر تتصل بالمطاعم وتطلب دليفري، وأكيد الدنيا بقت تتطور وهسه تقدر تطلب أكلك أونلاين. ويا تطبيق طلباتي جبنا لك أكبر عدد من مطاعم العراق وجمعناها بتليفونك. من خلاله راح تشوف أكلات كل مطعم وأسعاره وتطلبها بسهولة وبدون أي أجور إضافية. كل اللي عليك تحمل التطبيق وتحدد مكانك وتطلب الأكل وراح يوصل بأسرع وقت الباب البيت. وطلباتي انت اختار واحنا نحتار. يا الله، هذا الاكل مو بوتيته مالتك. تريدون؟ اي والله نريد. تحلمون والله، خليك على البوتيته اللي يابسة مالتك. طيب تفضل. والله قهرتوني، يلا قوموا. اكل هذا البرنامج يروح كل شيء. اي والله. يجيبون اكل للبيت ما شاء الله. ما شاء الله. دليفري. قول بسم الله. لك والله طيبة هاي الدجاجة. شعبارك العد. ترى هذا دجاج دليفري. تريدون بعد؟ ايه. ايه. فلوس هاي مو ببلاش. لا بفلوس.